منهنجي دل لڳي آ توسان ڏس تون جو راز ڇاهي. ڪاش تون هي مانجي هيروئن هجين ها ۽ مان تنهنجو هيرو. ڇا ٿو ڪرين ڍولڻ جاني. بس ٽيم پاس ڪيون ٿا لاڪ ڊائون لڳي پئي آ. هائو. ها هتي ڀرو ويٺو آهيان فلما بلما ڀرندو. ڀلا اداڪار مان. ايڪٽر آن وڏو ڇا؟ وڏو ايڪٽر. لڳي ٿو گهڻيون فلما ڪيون هوندئي. کوڙ فلمون بابا اهي جيڪي به ايڪٽر ٿي نه. ها. اهي مان جي مقابلي ۾ نه آهن مان وڏو ٽاور جيڏو وڏو اداڪار آهيان مان. جائي چئو. الله. پوء جهاز نه ٽڪريو ٿي ڪڏهن؟ نه نه نه. ها. تو منهنجي دوست کي تڙپائي تڙپائي ماريو آهي. مان پنهنجي دوست جو بدلو توکان ضرور وٺندس. خدا قسم مان توکي نٿو سڃاڻان تنهنجي دوست کي ڪيئن سڃاڻيندس. وري دامان ڪرين ٿو مون سان؟ دامان ڪرين ٿو؟ نه الله مان توکي نٿو سڃاڻان ڪهڙو دوست تنهنجو؟ ڳالهه ٻڌ سڌو ٿي وڃ نه ته اهڙو ڪندومانء جو وري ياد ڪندين. اري مان کي قرآن مٿي تي ري مان توکي نٿو سڃاڻان ڪيمرا مين هن ڪير آ با تون ڪهڙو سنگت تنهنجو؟ ککراڻي کي نه سڃاڻيندو آن؟ خادم ککراڻي کي؟ ها. تون ڪڏهن مري ويو اهو؟ هي توکي خبر نه آهي؟ مان کي ته خبر پئي ته تو هن کي ماريو آهي. يار اهو فلم ۾ ماريومانس مان. هائو. ها نه فلم ڀرون پيا اسان ٽي گناهه. بابا هاڻي مان جو بدلو وٺڻ آيو آهيان مرڻ لاء تيار ٿي وڃ. ڏيال ڪيئن وئي ايڪٽنگ لڳئي منهنجي وڻي منهنجي ايڪٽنگ؟ اداڪاري ڪري پيو. ها. اي ذري گهٽ منهنجي ڪپڙا آلا ڪري ڇڏيائين اداڪاري ڪري ٿو. قرآني تون ته مان کان وڌيڪ اداڪار آهين. الائي متان مني. نه نه مسئلو ئي ناهي بس تون هتي اداڪاري ڪر مان وڃان ٿو ڀا.